أنا زركبو سلطان يلن منالبات بات منقد خنكيرين انتيلوم جن مع صوصيروم متاوي خيل يوم كبل بريزيدنت اكزيوم محضار تقراي جنرال تادس ورده قليصوم سلام تانا اننا بزلهم ويبزحهم كبراتن كبرانن ازي رورا ميديا يوم انهو تكوس حابرتا زعلت كم زصعب اواريد نغرمنا لكم لنا كاب مباتا كساب موداتا مدبنا حابيركمنا خصنحو بخبر نقدم سناي مكتتال بريزيدنت اكزيوم محضار تقراي جنرال تادس وردم تمالي 21 ميازيا 2018 عام تمرت مس ريوت ميديا قال محتت اكايدلهم اتي قال محتت كساب حزي اب زلو ناي سلطان نصانيحت زنوحه تبهايلو استنغرلو خوينو حليفهم ن قال محتت اتي بريزيدنت 11 بقطات خطاتيلهم ات بريزيدنت اب قال محتتهم اب تግራይ ዘሎ ሕማቅ ኩነታት ካብ ምንዋሕ ስልጣን ፕሬዚደንት ወይ እውን ካብ መምራስ ነባር መንግስትን ለዓለ ሙኻኑ ገሊጾም አሁን ያለው በጣም መጥፎ ሁኔታ ነው ትግራይ ሁኔታ አሁን ደግሞ ያሰው ጥሩ አይደለም ያለው ቆም ብሎ ማሰብ ያለበት ይለኛል አንደኛ ህዝቡ ጋር ዩኒቲ የሚፈጥር አይደለም ከፋፍሎናል አሁን የሚያስፈልገን የሚያቀራርበን አንድ የሚያደርገን ነገር ነው መስራት ያለብን ግን ኦሬዲ ከፋፍለናል ዝም ብለ ወለት ነገር ብንል በየሱሳው የሚነሳው ነገርም በሱሳው የማይከፈልም ኦፒኒየን አለኝ የሚል በጣም ብዙ ነው ያለው ዋላ ዝሆይኑን ግን አቲ ጉዳይ ንዘተ ክፍት ክኸውን ከም ዝነበሮ አብሪሁም ወሲሆቲ ፕሬዚደንት ከሳብ መረጻ አቲ ክልል በብሔራዊ ጉባኤ ተዋጽኦ ብዝቀውም መንግስት ይምራሕ ዝብል ከም ሓደ መረጻ ሐሳብ كم زسمع معلو تزاريبو أب مودعتا وقعهم نقرات كاب قصر وصاي خوينو ميلا فيدرال منقس إيد كأتوز أو عتاي غربن زبلن تخون كمو ناي مقوار مسل كم زلن نكوان تفلتكم أنا قنا يوعلون زغون بحواركن رئينا كبل حبيرهم probably intervention نملي دوري چلال بفيدرال بوكل مالتنا أنا فيدرال إنترفين لأدري ميشل بتمي مثلاً أكو ميال منجست بلال بتأم صاد يهونا نجارنا يهولت من بينار ترنا وجنا أكو ميال بلال مالت مرج على بلال بريزيدنت بلال كذا منجست فرصاتو ولا ده من نجار لينور تشيل يهونال منجست دايفرس من عمن ملي على دل تقرأي ليلا كل العدل تقرأي ناس الذين هي كاك بلا يونال وذات بيس الذي مقابلون غيرهم በጭራሽ እሱ ጥያቄ ቀርቦልሃል እሱን ላነሳብህ ነበር ከአዲስ አበባ በኩል ሁኔታው ከቁጥጥር ውጪ እንደሆነ ገልጸህ የኃይል ጣልቃ ገብነት ግብዣ እንድታቀርብ የቀረበለት ጥያቄ አለ ማቅረብ እንደሚቻል አቃለ የቀረበልኝ የለም አላቀርብም አቶ ፕሬዚደንት ኣብ ስልጣን ይቀጽል በወልቆ ካብ ትግራይ ናይ ሙጻእ ሐሳብ ከም ዘይብሉ ተዛሪቡ ካብ መቀለ ሙጻእ ፈጽመ ይሐስቦን ናይ ዝሓለፈ ስሕተት በፍጹም ይድገምን ክብል በትሪ አጽንዑም ከመቀለ ለመውጣት የምትገደድ ይመስልሃል የፕሬዝዳንት ጽፈት ቤቱን ለመቆጣጠር ከወሰኑ ማንኛ ለማንተቼ ነው ከመቀለ የምወጣው ወዴት ትወጣለህ አሜን ከዚህ በፊት ሰዎች ከመቀለ ወጥተው ወደ ሌላ ቦታ ሄደዋል አይደል አይሆንም አንደኛ ያ ነገር አይደገምም አዲስ የፈለገው ይሁን ያ ነገር አይመጣም ክብራንን ንሎሚ ዘዳለናልኩም ትሕዝቶ እቲ ከተከታተልዎ ጽናሕኩም ይመስል ነይሩም ንምክትታልኩም ካብ ልብና መስግን በቀጻልነት መደባትና ቀልጢፎም ክበጽሕኩም ላይክ ሼር ሰብስክራይብ በመግባር ቤተሰብ ኩኑ ሰላም